اساں کون کتھوں دے واسی، تیݙے راہ دی دھوڑ وے سائیاں۔ تیݙے نینیں سچ دی سرخی، اساں کوڑا کوڑ وے سائیاں۔ ساݙے پیریں بکھ دے گھنگھرو، ساݙے ہتھیں آس دے کاسے۔ پل پل ساݙے نین پیاسے۔ اساں لوک تھلاں دے واسی، تھل دی ریت سراسر دھوکا۔ دوروں دور سمندر ہوکا۔ پاݨی دی نت ڳول وچالے، تھل وچ بھڄدے رہ ویندے ہیں۔ ریت ای ریت اے چارے پاسے، ہس کے آخر ڈھہہ ویندے ہیں۔ تیݙے نین سمندر سائیاں، ساݙے نین ازل دے پیاسے۔ تیݙے ہتھیں جڳ دی شاہی، ساݙے ہتھیں خالی کاسے۔ پیریں بکھ دے گھنگھرو پا کے، ہتھیں آس دے کاسے چا کے، نچ نچ تیکوں حال سݨائے سے، تیݙے چرنیں سیس نوائے سے۔ ایہو ہک احسان کما چا، قطرہ کھن پݨیال پلا چا۔ ایہو ہک احسان کما چا، قطرہ کھن پݨیال پلا چا۔ ہک نظم علامتی نظم ہے، نال تھیسو۔ سچا صوفی، سچا سادھو، سچا جوڳی، سچا گرو، سچا پوپ تے سچا گوتم۔ سچا صوفی، سچا سادھو، سچا جوڳی، سچا گرو، سچا پوپ تے سچا گوتم۔ میݙی آتما ٻوہڑ تلے کٹھے تھی ڳئے۔ میݙی آتما ٻوہڑ تلے کٹھے تھی ڳئے۔ دنیا بارے سوچݨ لڳے، سارے سارے سوچݨ لڳے۔ گوتم آکھیا، بھوئیں فریادی۔ گوتم آکھیا، بھوئیں فریادی، میں نی بچدی۔ میݙی کݨ تے راہوݨ آلے شیطانیں توں خوف ہے میکوں۔ میݙی کݨ کوں ݙنبھی ویندن۔ میݙی سوچو، میں نی بچدی۔ اڳے وی تاں ہیروشیما ناگاساکی زخم نی چھٹیا۔ سچا صوفی، سچا سادھو، سچا جوڳی، سچا گرو، سچا پوپ تے سچا گوتم۔ میݙی آتما ٻوہڑ تلے کٹھے تھی ڳئے۔ دنیا بارے سوچݨ لڳے، سارے سارے سوچݨ لڳے۔ گوتم آکھیا، بھوئیں فریادی، میں نی بچدی۔ میݙی کݨ تے رہوݨ آلے شیطانیں توں خوف ہے میکوں۔ میݙی کݨ کوں ݙنبھی ویندن، میݙی سوچو، میں نی بچدی۔ اڳے وی تاں ہیروشیما ناگاساکی زخم نی چھٹیا۔ نویں زخم دگھیری آندن۔ میݙی سوچو، میں نی بچدی۔ بھوئیں دے بارے سوچݨ لڳے، سارے سارے سوچݨ لڳے۔ ٻوہڑ چوٹی کوئل ٻولی، ساݙیاں کوکاں کوئی نی سݨدا۔ کوئی نی سݨدا۔ چیڑیں آکھیا واثق نانگ اے، آلھݨ آندے ٻچے کھاندے۔ ٻوہڑ چوٹی کوئل ٻولی، ساݙیاں کوکاں کوئی نی سݨدا۔ چیڑیں آکھیا واثق نانگ اے، آلھݨ آندے ٻچے کھاندے۔ فاختہ آکھیا چارے پاسے باز ہی باز ہن۔ فاختہ آکھیا چارے پاسے باز ہی باز ہن۔ ٻوہڑ کمبی، پکھی اݙے، شور مچایا، بھویاں ٻایا، بھویاں ٻایا۔ گوتم بھکشو کوں سݙ ماریا، پوپ حواری کوں سݙ ماریا۔ صوفی، سادھو، جوڳی، گرو اپݨے چیلیں کوں سݙ ماریا۔ کوئی نہ آیا۔ کوئی نہ آیا۔ کوئی نہ آیا۔ ہد ہد آیا، اوں ݙسوایا۔ او تاں خوف دی دلدل اندر لتھے پئے ہن، حرص ہوس وچ پھتھے پئے ہن۔ گوتم آکھیا ہݨ کیا بݨسی؟ گوتم آکھیا ہݨ کیا بݨسی؟ اتنے تاݨی ٻوہڑ تلے سچے سئیں دا تخت ہے لتھا۔ اتنے تاݨی ٻوہڑ تلے سچے سئیں دا تخت ہے لتھا۔ تخت اتے ہک ݙیکھ تے رکا۔ گوتم ونڄ کے رکا چاتا، اوکوں ݙٹھا، اوکوں پڑھیا، چھیکڑ تے اے ہوکا لاتا۔ اے تعویذ ہے۔ اے تعویذ ہے۔ پورب کولوں پچھم تاݨی ہر ہک بندہ ایکوں پیوے، ایکوں پاوے۔ جیکر ہر کہیں ایکوں پیتا، ایکوں پاتا، ول نہ کاں کوئی انڈے کھاسی، ول نہ آلھݨ واثق آسی، ول نہ فاختہ بازیں روسی، ول نہ بھوئیں تے بھویاں بوسی۔ ول نہ فاختہ بازیں روسی، ول نہ بھوئیں تے بھویاں بوسی۔ سارے میکوں رکا ݙتا، ہتھ وی جوڑے، اے وی آکھیا، ایکوں ونڄ تے کعبے ٹنگ آ، ایکوں ونڄ تے کعبے ٹنگ آ۔ اڳیں وی تاں ست قصیدے کعبے ٹنگے۔ اڄ دے دور اچ لازم تھی ڳئے، اے تعویذ وی کعبے ٹنگو۔ توجہ۔ اڳیں وی تاں ست قصیدے کعبے ٹنگے، اڄ دے دور اچ لازم تھی ڳئے، اے تعویذ وی کعبے ٹنگو۔ میں تعویذ جاں کعبے ٹنگیا، پچھتے ہٹ کے ول جو ݙٹھا، اوندے اتے لکھیا ہا جو اپݨی نگری آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے۔ اپݨی نگری اساں، جو ہے، بچپن ہا تاں باغ وچالے ہوندے ہن تتلیں دے بھالے۔ ہک ݙینہہ یاد اے کھیݙݨ واری، کوئل ساویں کوک اساری۔ کوئل ولدا ݙیندی رہ ڳئی، ساݙی کھیݙ بݨیندی رہ ڳئی۔ پھلیں دے کجھ ہار بݨا کے، تتلیں دے کجھ پر وی چا کے، یاد اے شامی گھر آئے ہاسے، کوئل کولوں ہر آئے ہاسے۔